بخمل و روشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردی بخمل و روشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردی بخوش آوازه لطیف و نازه لطیف و نازه زمان کردی بخوش آوازه لطیف و نازه لطیف و نازه زمان کردی ji bername zimanê me carekî din em bi hev re ne temaşevanên hêja. Îro jî waneyê me li ser zimanê Kurdî ye. Zimanê Kurdî wek destpêk dikeve nav kîjan malbatan de. Destpêkê em zimanê xwe nas bikin. Ziman çi ye? Beriya niha jî me hinek xalên girîng anîbûn ziman, lê belê îro em ê hinekî berfirehtir ji we re şîrove bikin. Wek destpêk em ziman nas bikin. Ziman navgîna ragihandin a mirovan e. Beriya ziman mirov tiştan radikîne hevdû. Ziman çand e, nasnameya gelan e. Her wiha zimanê Kurdî jî ji bo me Kurdan nasnameya me ye. Gerek e wek destpêk em nas bikin zimanê me Kurdî dikeve nav kîjan malbatan de. Wek berferehî em li ser nasekinin ji ber gelek ziman gelek dema me dixwe lê em zimanê xwe Kurdî bingeha wê navê wê ji ku derê tê nas bikin wê baş bê. Belê şagirtina hûn jî bi xêr hatin. Niha jî ev waneya me ye ku me li ser depê hazir kirî ji we re em ê hinekî li ser bixebitin û hinek tiştê jê fêm bikin. Em niha bala xwe baş bidine depa xwe. Malbatên zimanan. Malbatên zimanan. Heta ziman jî malbatê wê hene. Ziman jî dikevin nav malbatan de. Hind Ewropa. Zimanê Hind Ewropa. Ev ziman di aliyan di nav xwe de digire. Zimanên Asyayî, parzemîna Asya, zimanên Ewropî. Zimanê me Kurdî dikeve nav kîjan malbatê de. Zimanên Asyayî Hindî heye, Îranî heye. Hindî heye, Îranî heye. Ev her du jî wekî gel dibin erqên arî. Em Kurd jî erqê me arî ye. Ji ber vê yekê girêdana di aliyê ziman de ê me vî gelê bi hevdû re heye. Zimanê Hindî, Hindî Ordî. Ordî ev jî navê welatekî ye lê bi domana demê re tê guhertin. Navê em bêjin zimanan e, navê qebailan e, êlên yani gelin ev ji war bêjin Ordî. İranî. Zimanê İranî, Farsî, Kurdî, Belûcî. Bi vê yekê em nas dikin ku Kurdî dikeve nav İranî de. İranî ji zimanên Asyayî ye. Zimanên Asyayî Hind Ewropa ye. Hind Ewropa yek ji malbatên zimanan e. Ev hat naskirin. Belê niha jî em li ser ziman disekinin. Em derbasî waneyeke nû ji rê zimana xwe kurmancî dibin. Waneya me nû çi ye? Veqetandek e. Em niha veqetandekê wek pênase bidin naskirin. Veqetandek çi ye? Çi karî dike? Em ê bi hevdû re niha nas bikin. Lê em bihêvîne ku waneya me boriya tewangê û veqetandekê de şaştî yan jî tevlîhevî di mêjî de dernekevê. Em her waneyekî pênasa wê didinê de. Her mijarekî, her waneyekî rê ziman pênaseke wê heye. Gerek e wa pênasê em ji hevdû veqetînin. Ya girîng çi ye ku em fêm bikin, ne ku em ji ber bikin. Ji berkirin, ji bîrkirinê jî tîne. Lê fêmkirin timmî di mêjî de tê çandin. Ji ber vê yekê em niha bala xwe bidin vê waneyê wê pir baş bê. Veqetandek berî ku em pênasayê ji we re bidin naskirin. Niha em bêjin veqetandek. Di mêjiyê we de wek çi tê naskirin? Veqetandek. Niha em bêjin hîna hûn pênasayê nizanin. Hîna hûn tiştekî ser veqetandekan nizanin. Em ji kesekê xerîb re jî bêjin îro wana me veqetandek bû. Veqetandek dema got yani yek bêje îro wana me veqetandek e. Wek çi di mêjiyê me de çê dibe? Vaka mirov bêje veqetandar tiştekî ji tişt ne. Belê. Wek veqetandin di navbera du peyvadeyan jî du aliya de. Belê niha veqetandin ew bi xwe ji navê xwe wilo ji merdê de diyar kirin. Lê wek pênase ne. Wek pênase ne. Veqetandek çi dike? Girêdanê di navbera du peyva de çê dike.
گریدان دنابرا دو پیواده چید که ام نها دست به که پیناساوی جم خواه بندیسه جخوا وانه دست به که وانه ما چیه ایرو رزمان مجارا ما وقتاندک پیناسیاوی بری کن پیناساوی جی بدن وقتاندک یک جورین بیجیانه جوره هون خود ذهن چیه نوعا بیجه یعنی پیف گوتن نگو قرطافه نگو ادوات نگو تیپ نه یک جورین بیجیانه گرک انویل جم خواه باش بگیرن وانا ما رزمان مجارا ما وقتاندک ما گوت وقتاندک یک جورین بیجیانه چند جورین بیجیان زمانی کرمانجی ده هنه 10 جورین بیجیان هنه جوان یک وقتاندکه من 9 جوره ده پیش روش ده میوه هر نها بوده ناس کرن بله نها جی ام پیناسه وقتاندکی بیجه ده بیجه ده کرمانجی ده دو پیف با آلیکاریا هنه قرطافان به هفتینه گریدان دو پیف به آلیکاریا هنه قرطافان به هفتینه گریدان آن گوتینه اضافه کرن یعنی جوان قرطافان را وقتاندک آنگو زیدر تی گوتن بریا وقتاندک تشتک جیین دن جالی زایند و میجری و تی وقتاندن جبر و سدمه جوان قرطافان را وقتاندک هاتیه گوتن یعنی ددم راوکی یعنی جی اضافه ده مروف زایند و میجر آبیجیان جی ناس دکه وقتاندک چی دکه؟ نها حواله ما گوت وقتاندنا پیوانه نه وقتاندنا میجر و زاینده زاینده مروفان نشان ده نیر و میتیه نشان ده یک جماری و پرجماری نشان ده نکو پیواج هف دور دکه ترزی وی عکسی وی سه قرطافه وی هنه این بناف کرینه سه قرطافین وقتاندکی هنه او قرطاف پیواب هفدو و گره دده لیبله چید وقتین اندنا برا پیواده میجر و زایند میجر هجمار زایند الجنس یعنی نیر و می باشه ام پیناسای جم خواه بگیرن وقتاندک پیناسا ده کرمانجی ده دو پیف به آلیکاریا هنه قرطافان به هفتینه گریدان جخوا ما گود ام ناگهم داویا خطا بریان هاجی ما افتشوار آنیا زمان به هفتینه گریدان یعنی جی اضافه کرن حوجانا که ام زیدم پیناساوی دریج بکن جوان بهنوک جوان قرطافان را چه ته گوتن؟ وقتاندک جوان قرطافان را وقتاندک ته گوتن جه وقتاندک رجی پیوا زیدر جی ته گوتن زیدر یعنی تشته زیدر سر پیوی و زیدر بی چید بیجی؟ یعنی ددم راوکه ده مروف زایند و میجر بیجه آنجی ناس دکه یعنی ددم راوکه ده مروف زایند و میجر بیجه یا ناس دکه ما گوت زایند وقتاندنا جنسان نه میجر چیه؟ میجر یعنی هجمار یک جماری و پرجماری بیجه یان جی ناس دکه بیجه یان جی ناس دکه وانه رزمان مجار وقتاندک پیناسا وقتاندک چیه؟ وجبو چی تیب کار آنی
د کرمانجی ده دو پیف به آلیکاریا هنه قرطافان به هفتین گریدان دو پیف به آلیکاریا هنه قرطافان به هفتین گریدان جوان قرطافان را وقتاندک تی گوتن او قرطافن کو دو پیوان به هفدو وگریدن جوان قرطافان را چه تی گوتن وقتاندک یعنی دما راوکه ده مروف زایند و میجرا بیجه آنجی ناس دکه راوک چیه؟ راوک یعنی زیده کرن یعنی جی اضافه عربی جر تی گوتن اضافه دما کو اموان قرطافان لسر پیوان راوه بکن یعنی جی زیده بکن چج مرد ده دیار کرن؟ میز مروف زایند و بیجه آنجی میجرا بیجه آنجی ناس دکه دما کو راوک بکته مروف چه ناس دکه؟ زایند و میجرا بیجه ناس دکه با آلیکاریا چه؟ آلیکاریا راوکه دما کو وقتاندک قرطافن وقتاندک راوه دبن لسر پیوه اضافه راوک یعنی اضافه بله جلالت بدرخان جی لسر بنیادا وقتاندکان اف نرخاندن کریه چه وقتاندکان اد بیجه؟ شانکا تاریخی اف جلالت بدرخان اف ناو الوقتاندکان کریه اف تیویواته کو زمان کردی زمانه کی گوناره زمانه کی گله کی گوناره و ده هر حریم ده خواه گوهرتیه گوهربار بیه یعنی ده دما جلالت بدرخان ده جره گوتیه شانکا تاریخی ای روژی ده پرتو کلمه رزمان ده وقتاندک سربیناوی هیا هنک جهاجی زیدر جره هاتیه گوته اره جبركو هناكي درجة يعني شانكها تاريخي تشاوية أو جي شيروفاوي بيناوي شيروفاية بجبركو وانا ما إيرو هناكي درجة وجرينجا أم ناخذن زيت دماغه بدر باس بكن يا جرين كو أم فين بكن وقتاندك أو قرطاف تشنا أو قرطافن وقتاندك تشنا سي قرطافن دو يك جمارة ويك پر جمارة یا یک جمار یا دست بکن وقتاندکن بناف کری یا دست بکن ای می ببورینن نیر یک جمار میجراوی جی دیاره یک جمار اف ای یا نیر یک جمار وقتاندکا ای یا نیر یک جماره نیر یک جمار نیر لور چه دای دیار کرن؟ زایند چیه؟ زایند یک جمار میجر هجمار دای دیار کرن نه؟ یک جمار هیا و پر جمار هیا کرمانجی ده بریان هاجیما آنیا زمان نها ده زمان عربی دجبر که امو خلق رجاوای کردستان ما عربی پرانی خواندیه ده عربی ده یک جماره ده دویا بشتی دبی سه و جور ده نو دبی پر جمار لی ده کردی ده نوسای ده کردی ده یک جماره گود بی ده دو و جور ده دبی پر جمار یعنی ده کردی ده تنه دو و جور ده دبی پر جمار بله وقتاندکا ای یا نیر یک جمار میناکا کی ام سر بینن حوالی من هات حوالی من هات بله حوالنا نهاد وی هوا که ده چه کریه وی وقتانده که گریدان دنابرا حوال او من ده چه کریه من کریه ملکی خواه حوالی من حوال کریه ملکی خواه هر دو بونه یک حوالی من بریا چه؟ بریا وقتانده که چه کر؟ گریدان دنابرا دو پیوان یعنی دو بیجه یانده چه کر؟ وقتاندک اوه وقتاندک نه وقتاندنا پیوانه لی بله گریدان دنابرا پیوان ده چه که نها دمان بیجن حوال هات تشتکی ناکی لی دمان بیجن حوالی من هات حوالی من بو ملکی من ملكية صفة ملكية بعربي جد ملكية
نه تشتكي ضمير ملكي عربي لو جرد بيجي د كردي دا جي گريدان بخاره چيتكي ما قد د بيواب هفدو و گريد دي وقتاندك اوا حوالي من هات گنده ما لبر دریایه گنده ما لبر دریایه حوالي من هات گنده ما گریدان دنابره هر دو پیواده چه بو لبر دریایه دریال وی دری چیه؟ دریایه او ای چیه؟ کی دکاره بیجه؟ مبریان ها بریه او ای یا طوانگه هر بجی ای یا طوانگه دریایه یا لبر دریایه گنده ما لبر دریایه لبر وقتاندکه لبر طوانگه میه هون بالا خود الدنيا ده ليه دبيكو يعني وك ناقوكي بولا دركه چاوا لفر امي ناس بكن اف وقتاندك اف طوانگه راسته نها ايرو امي وقتاندك ب يعني وانه ويا خرو يا تشتي كوت پرتو كه ده مي ببن دوانه مي پیش ده وقتاندك چيا و طوانگ چيا هر دو بهورجي چنه هر دو بهوره می چاوا ناس بکن دوانه پیشی آمده مجور بدن دیار کرن گنده ما لبر دریایه نها جی امه هفو که جی جمعه بینن هفو که بو فقطانده که ای یا نیر یک جماعتی ده هبه می جمعه بینن باوی من هوگری باوی من هوگریه باشه لفر هم فقطانده بکاتیه هم جی توانگ هفو که دن كلام كا كوري من دبستاني كوري من لدبستاني هر بجي براي من هوغريا باشا هفو كوا باشن لفر براي من تباش ناس دكا دريه ما جتره هرتم وكريا آپه من دو جباجر هات كالكي تاج آمده هاتيا قالك هفوك هنا كو ام جنها وحتى صبح جيبيجن بركي ام خلاص جيناكن ليه يا جرينك تيا ام ناس بكن وقتاندك چاوا و كنجي امي ناس بكن يا جرينك جمرة اوا وقتاندك تيا مجود وقتاندك تشدكي دو بيباب هدو و گريد دي بعربي ملكي ضمير يانجي هكا جيناف كبيش هاد بشروج دامين مجورة بدن ديار كرن جيناف هر وها رنگ دير پسن صفة دماكو ون هفوك دخوينن ون ببينن كو بيوكا راوك بيك هاتيا يانجي ام بيجن راوك چيا زيدا كرننا يان قرطافك بيوا هاتيا گريدان امي البيوا بشوي ميزينن اگر بيوا بشت خواه كربي عائده خواه دور ده وقتاندكا عائديات يانجي ملكيات اف هر دو دما هند هفوكي ده ببيني وني زانمن وقتاندك لي توانك چيا توانك بيوه ده تويني چه دكي نهال ور چه كريا زاين دا بيوه ده ديار کرنه دريا بحره نه دريا بحره ببور الملفر تيبك جبير كريا دریایه گنده ما لبر دریایه لبر دریا بحره تيواتا يعني بحر بعربي جرد بيجي دریا چی وی دای دیار کرن می نه زاین داوی او میجر اوی دای دیار کرن لبر پیف توان دیا لبر چه کریا لبر پیوا پشت وی پیوا گری دای پیوا پشت خوب خوا گریدان چه کریه دور ده جداهید نابر هر دو آلیان ده ام درد خنهولی نها جی ام هر قرطافا دویمین جی یا می یک جمارم و قطانده که می یک جمار چیه؟ می یک جمار می یک جمار لورجی چه کریه؟ هم زایند هم میجر دیار کریه
میناک هەواڵا من هات خوشکا من چوو باژێر دایکاوی جێ حەز دکە مەتا من لێ vê taxeye dara guzê hişk bûye ava kaniyê diherike. Hûn dibînin hem zayend û mêjera wê didê diyar kirin hem jî peyva piştî wê pêvegirê didê. Em bêjin hevala min hat. Hevala min hat. Hûn dibînin hevalno. Li vir hevalê min hat, hevala min hat. Divê hevokê de her sê peyv wekî heve. Lê li vir nêre. Li vir mê ye. Peyva heval yan jî gotina heval peyveke nêtar e. Nêtar e ji her du aliyan re çêdibe. Nêtar yanî ji nêr û mê her du kare ye. Hevalê min hat, dema tibê hevalê min hat xort dikeve bala te de. Dema tibê hevala min hat jin dikeve bala te de. Çi kir li vir zayend û mêjer da diyar kirin. Cinsê wê û hejmarê wê da diyar kirin. Hevala min girêdan li vê derê çêkiriye. Hevala xwe bi xwe vegirêdaye. Hevala min hat. Em hevokek dî bêjin dara guzê hişk bûye. Dara guzê hişk bûye. Dara guzê hişk bûye. Belê hevalno. Li vir me got gundê me li ber deryayê ye. Ne, derya hatiye tawandin. Çima qertafa tawangê lê zêde bûye. Li vir jî mîna wê ye. Dara guzê. Çi bû? Dara guzê. Dara wê. Guz şûna cînavkê girtiye. Li vir hem zayend hem mêjer da diyar kirin. Her wiha guz xwe vegirêdaye. Dara guzê xwe vegirêdaye. Guzê xwe vegirêdaye. Hişk bûye. Li vir ev hatiye tawandin. Mîna deryayê. Li vir veqetandeke, li vir tawang e. Her du jî mêne, lê belê yek veqetandeke yek tawang e. Em hevokekî cemo jî bibin. Heger hevok fil cemo hebin. Kerem ke? Diya min bijîşka. Diya min bijîşke her bijî. Kerem ke? Meta min çû dêrkê. Meta min çû dêrkê. Pir baş. Niha jî em herin veqetandeka binavgiriya pir jimar. Veqetandeka binavgiriya pir jimar. Ji xwe yek jimar didone, yek ji bo nêr, yek ji bo mê û ya pir jimar ji her duyan re ye. Veqetandeka binavgiriya pir jimar ên ji ber ku nêtar e em zayenda wê nanivîsin. Pir jimar. Ên pir jimar. Em vê çawa me got hevalê min hat, hevala min hat. Heval û hevala min û hevalê min her du hatin bûn hevalên min hatin. Ne? Hevalên min hatin. Hevalên min hatin. Li vir veqetandek ên. Hevalên min hatin. Mînakekî dî? Cemotina. Çavên wî reşin. Çavên wî reşin her du çav. Me got ji dido û jor de dibe pir jimar di zimanê Kurdî de. Pirtûkên min pirin. Tiliyên wî qerisîne. Guhên kalîkê wî karbûne. Em hevokekî ji wan diyar bikin. Çavên wî reşin. Çavên wî reşin. Hevalên min hatin. Çavên wî reşin. Win baş bala xwe dinê de. Li vir hevalên min. Hevalên min. Çavên wî. Her du peyv hevdû ve nehatine girêdan. Girêdan çêkiriye. Hevalên min hatin, çavên wî reşin. Li vir
اف قرطاف جهف دو دورن لبر نيزيكن دي بيشاروج دامي بيجن چما برا يعني تمي بالا ولسر وانا ما ياكو ام دبن جفرو بوشونده فرو بيدا ام يشي خوبينين تمام دماكو طوانج هبن اف جداي بس وكي فام جارنها يعني ام جي دور خنوي باش بي هوالن من هاتن جاوين وين رشن جبو في ان برجمال ام جاره كدن بهفر حمي جاره كدي دوباره بكن وام وانا خوب داوي يمكن جبر دماما نما وقت عندك بيناسا دو كرمانجي ده دو بيف باليكاريا هنا قرطافان بهفتنا جريدان جوان قرطافان را وقت عندك تي گوتن يعني ددم راوكه ده مروف زايند و ميجرا بيجي انجي ناستكه هوالين هيجا دما هون بخوازن وانه کی بخوینن دست بی که اونی باش پیناسه جه وقتینن باش پی بفکرن و وی پیناسه لگوری قرطافان پیک بینن وقتان دکن بناف کری سینه دو یک جماره یک پر جماره نیر یک جماره حوالی من هات گنده ما لبر دریایه می یک جمار حوالا من هات دارا گوزه هشک بویا این پرجمار حوالین من هاتن جاوین وی رشن حتی ور پرسه و هنه کرم کن؟ دماغ امنها اب ميناكي قلت ده انا ما بدشتي بحسا كساكر قالك كساكر يعني فقد عندك شبوت تشتان جناي بكار اني وتفاصيل تشتكي تجي ممكن دماغ ممكن تشتكي تفقتين از ممكن تشتكي تفقتين نابجم انه بي بكيش بي بيرد تفقتين يعني دماغ از بيجم بينوس كيش سر ماسينا از بيجم بينوس امن صوره اب بي فقط عندك البيقي بله بينوسيوا بله اجبر له بس متفصل وقت عندك وقت قودي نشجع صارت هني شتشتار يجي ميناك ما خيانة هوال كسا لي بلي قن تشتا نه هوال كسا دار تشتا هوال كسا جاف تشتا يعني وقت عندك جكسا وتشتاره وقت عندك نه وقت عندنا دو بيوان جهوا وقت وقت عندنا ميجر وزاين ده ميجر وزاين يعني نير وميتيه یک جماری پر جماریه وقت عندك بواتا گشتی اوه چه دکه يعني ما قلت وقت عندك بيبي بخوا گریدی ده بل اینها جی ام وانا خوب داوید کنه اگر پرسیوات نبن ام بهیوینا کو سودک باش به وانا ما ایرو گرتبه بل تماشاوان هجا ام گهان داویا به وانا خوا ام بهیوینا کو جی سودکی باش گرتبه و کی شاگردین می دلال ام نها خاطر خوش و خوازن حتی خلک اقدن بمی من خیر و خوشیده بخمل و روشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردی بخمل و روشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردی بخوش آوازه لطیف و نازه لطیف و نازه زمان کردی بخوش آوازه لطیف و نازه لطیف و نازه زمان کردی